أنا أقول لك إنه أما واقاسة دي مكتسي قادو أما إنه دي سكتغو مالن تات قف جانس كو شو دي نبالي دي محايتا ميان قولي قاعد يكاد دي ميشري تقوين تاسو كردي مانا يمالك سخوبانا يمعد با واحاك عالشا ورسي عادي نولا هالو روحا نو شاكتان نيو دقالكي هوري اللا سعانو ينوغو نيو هالكا نوكا تاقنين يو دي واحد وحي هوري سكيلو حدير waxay isugu keen jireen ma arayalo idiga maqan hadii aan maqan انت فاتلوكت يهلوكت لغي ماد ورحاد ديرنا ايرم وحباي ديغا مقال حادا انا كاي تشوهلا سيونا سوو لا وقروح بلا وحباي انا بلا عادي فرح محمد ديغا مغيين واما حداي ما يتحاي ديغان كاغو انا ايرها كتوقو علاد وين اوغن وحوكو كلاقاد مين اللي نفوطا في عنا علاد وين مقانا دو وحوكو كلاقاد مين ما ريالو ديغان كنو نبيت كتوغا halka aniin iska maasha halka calankiina Soomaaliland babista ingiriis hadda doontaan u tago halka transfer ugu siiyo waxa shaqooyada iyo business-ka iyo hawlahaayaga maaha laakiin anagu waxa weeyu xuduudku xiran yahay in maaro uga cali dhibaato ma jirto hadii la nabdo oo nabad dhacdo tii waxa weeyu wala wada daaqi doona hadii la nabdo waa inay disaasuna ugu kala xunaan doona adna abaartaadu ugu aan macnaheey maxayntay xuquuq dulayso caynaba ana halka kale aan digo iyo gumeys ay ugu dulayso xuluba dhamaade fa waxa jiraan wasiirasan suwaasan ku hadlayna marka aradu digantahay waxa ku la daji suwaan baa la wadna marka aradu ku sheegay dawayn ku laaya wa qasb inaad yar hadii adiga laga helo war inaad aan ku sheegay wallahi habar jaro ublaahi wa tullahi mu rabto olaada dhubaanti diyaarno maahay لكن aan mar maaha oo laba maaha warniin nin reemiye marka la soo duubo isagu la baahdilayo oo leeyahay xamaash ka soo doonto iyo dadkii deegaanka ay is garanayaan oo ay u abtirinayaan oo inay heebi leeyahay ay u garanayaan heerade tii rag gudde ku wagee laakiin dii waxyaabaha qaar ma geeyo een waa mar la ay wuxuu hadar mag aan salaad inu gudda isku deegaan tan lama qaato wardooyinka halkan dhig dawladdu way dhamaatay finigeeda wuxuu way dhamaatay hadii rugaa celis qaadayso hadii aanay qaadayn hadii sida lagu weeshinayo hadii aad saa ku go'aysaan hadii aad ilaahay dinisiibkiina qabtanina anagu qasab iyo hawlaha iyo nidaamka iyo systemka dawladnimada iyo qaadmada iyo Soomaaliland tii wax inuu kinu yaalama laakiin waxa weeye war maana khadan misaada khadan aan taas saqro oo qirnaa dunka dawladda taayna adeer soo socda ee marba wax farfaraynaya nabadii waalaya ee mar geer hadii noqoto marba qof hadii noqoto marinni iska dilay ama uu qof ku socda ay nabadii jibin iyo aad ugu tahay sheek oo aan wali adigana hal jiraa nabad dunida anna ma khalsan jirka ka baxay walaal u yiraahdaa mood kala daraadi iyo cid iyo sultanad ka hadasho nurbaanta oo nabad raadinaysa ama dadkan sidee loo wada nabta ama imanaysa meeshii ama media ka hadlaysa ma jirto magarad marka inaad colaada idinka raba habar jeela dhulkan afreysa idinka aanay waxan runa caynow iyo labad gaato maxayd iyo bro iyo dhulkan oo suuxinina marka dhulmar oo hadda si wanaag sabab hadashay haday ka dhabtahay inaad dhulbaanta laga arko nabadan iyo in si nabada loo wada noolaado deegaanka lagu wada noolaado ismid gali waa ugu hay colaadu idinka ma wanaagsan anaga noo wanaagsan oo dunida ay u dantay ma jirto nabadu wax ka macaan ma jirto تاول شلوه لكن يا نبض اي عراض يا وضع شو اجل سويدية وطاول انكاقيت وابو لها القمال بنقور رافي عني اك مدبان كوشي اك كوما حسابين كومان حسابين حنف وادوكتو هاي انو سيري او حل هاي باهالكا وحولا حدودك ووا باهاشي وابولا حرقيقة اولاس عانو صدن كيلومترو جرتا ميديو دو قلها ميان كو حسابي ولاد اديك وقديك وليه wasiiradaadi baa inaan saaw hadlaya shalayto in kaahin buuhaan ninkan ku lahaa warin kaahin u haa ciidankanada wata igala tuu lahaa macnaheey bambooyin baa loo taa
ميان كو حسابي حدر دي وحال يسو دليي داتكن رنميجا يسو قيني تبك اللي يسو قيني ميالك يسو ليني وحوي دي داتكو عراض باكا دحكا شاي لامانا نبدين لاميد إذي كاو دور له نيو حالك لما سارنا عليه أنا حقا يغا معامل كيوغنا نبط بوكو باقي كرادو دي نبط بوكو باقي لابا أرن إذي كاو دور له لأنه محايته مربينا كان يو عينما نوفرنا معنى النسوق ويقريني نكاو نشاليس دلوي إنا رحبات شعراني تاني ونواد البانتو ويدلق عالاني وعنو دلنا هل كانوا رحيس يسوقوني معنو وعنو والحالو كدبنا واحد اسكاكال رانو معنى محايته قليش ينوسي نواد وطاقان رمي ينوسي نواد وطاقان لكن مال عن علادي إنا يدي علادي كتشفتو وحانا في تشفتو وأنا أوجن هاي وواحد على أوجي هاي دير لبعض رمي يعني وستليان لبعض بيعرق وراء أشري جيلين وستليان عارفه أجن كليو ننتبه تقال صحيح لا تقول لي هاي وين للدولة وين وحاس شوي جوا بدأ يحاس تمدي على عارقه ميركي مدي على عارقه يا وحاجة حاجة درن دي معني ما أنا شلعت ودي تقال كي سوكان بليبه كم سووري جندي ما كراسه ولكن يقول لك ان يكون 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 لك ان نيكا هاورا ولا هل كان شوغا سيغو هاكا كمين كابلو يورو ما هادي اجاو كابلو يورو بعد نكابلو يورو بات وانا سكول ما انا سنتي اقلي ولوان فكايا هاي نيك تجيبي لي ما هو غاتي ولا وصحاني من أيدهم بيتنا هذه شيء يا هذه يقول نحن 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 ما تقولينو مركيو هرانا أنك مامل إذو البالي نلبحان تالي وأول لي وقال حجس لي أمبلي لي وشداد دين لي فأنا تشير الله صحانو تقيو نعفيو إلك تقيو دمبرت تقيو تقرق تقيو ميل باس تقيو بالله لي تقيو ما شاقفتي أنك الله صحانو أدنا وحبنك كما حدنو مدقنو قوميسنا مدقنو على حديينا مدقنو أنا قدامني هن أن أن البحنتي هيك كلي الدقيشري بو هو ده مدقنو أنا بقول له قد يو أنت إلا يو أوج إلا يو قول الله لا إما مدقنا يا قرر يدقانو إلا يو لا نير مسيس ما يدقو ساس حد كيس قحني حد كدارونا إلا هالبيعانك أقلعا بوساول هلا يلا ما حد ولا إلا حوي هذا اسمنا نان دي تشلم خل استلنا جل تشلاي بستور تورنا وان اسكي شين شلو انت لو حقا هلا كلا قادنا بان يسعل انت زي واحد نباتا هو كلا ايا هدر دابو ايا بقلال نلو خلا كلا قبصدا ايا تقني كو اسكي مبا حوينا در امدا خوش كويدي هاي لاد امكا تيك توك با كودان هاي هاي اولاد بان والله انا انا كود وحي سخامين تبا وحاشوي والله كما ودنا ودنا المسؤول هاي بون مدوا هرلي نما وداداه صلالين تهبر جلوا ودادو انديق لداديو حاج علي و هو هنا وحي ديق وحي سومالي لان مقدس ما ديق اسلام كان مقدس الهي وحن عيه وحن ديق مسلم كداديا الا داديو الا والله بالله تالله محمدو أمر البحانتا تما داروها تما ساقاتي دادك الدقاء كاتشوغ حدود دادير دك الدكين إلا إيو ميشا ليا ورود بقول كيما الصد واحد شو ينوم القران بقول كيما الصد نغو عقومه وداعون إيا قلتيا الله إيا قلوا قلتيونا همار شعلوا البحانتو عضو الله إيا موكت كان حاجس كما الله إيو قادك يوحنا عليك وعضو الله إيو لكن دادك وعادك أقول الله يندوين كان البحانتيا بتشعلها بالق اللي تشيل لي لا هذا. أنا عايز أقول لك شو اللي حصلنا من الإيران. إن. الله يسوي لنا سباع شوية. إنه كده عثمان ده بدن تينو وقين تين موكتي. ما يقولون.
مايا بدل ما هي دونك هي نبكى انت انا قريب نمو حنو عليك عاي يربا نقرنا ودين بريسك اصنعنا لكن تكون بريبا حبتان مركا سنتو حايد مايش انا قصنبا كونا قصي سياسي بقاي بهلا يوارك الامريكو واكو يتحنا قدكتي بيرا نمليهن عادنا وحيو ليسا ورمانتي عبرتش على ذا وين مردين با إمك إنك على ستك إمك قلبيك مغ الشيخ سوق عليه القيصة تماده وعزوز سيول بعد شوكته ما كان جوميس يقل تكتب مش لا إن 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 لاس عنوتا يو بو هذي بدي يخلوك دي تدك وير يا رعين واحد مداشين برو مين دك عليه أنا مين بعمل وجهي مك سيدا حمر ودي دنت هالقيصة حمر ودي دي ولا لاس عنوتا هالقيصة ودي دي لاس ما قصبو أدونك خصب كورنا ما عادي مش اللي يادو إن مش اللي يادو إن مش اللي يقال إن إن قالت أي قالت نقطي اللي واحد اللي واحد ارتادو واحد هاي أقول لما كان نينك أسريو أتكلو جايو يا ما يعني ما يا زون تان شغية أنا من الإسلام زون تان شغية إن الله يو الله قسم قبك بلو آذن كأي مجتو سير عقانتو حولها أقيم ستود حالتي بس يا برد وح عشوب السنة مع تيك توك كانتين دقال بين كتير تيك توك بين دقال بين كتير دقال بين كتير يا سيدنا سبحان الله منا محمد كريم سبحان الله ما كتير وحليدين لاسعانو دا نغا سومال لا قسب كوغو سوعلينينا بو هولان قبسنينا بو هولان كا قادينا وخا شويسا و نوو واي لاسعانو ديالي لاسعانو ديالي تلول بهانتا اوكي لول بهانتي من لا ييلاي اينو غبيلاي ما مولا ما فرح ما مولو وخا وخا شويه ما هبره و شيبا دابا ايدينك ايدينك تيك توك جيري ايدينك وي انغو ايمك لاسعانو دنا مرمنو لول بهانتي نبد بانو كرمنا نبد ما حيات انا لو وان ايدين هينا سولو البحنت ماها وانا ما بود الله راعة ما السومالي وين راعة لباحو لباحو حبرت عليا كالصار دولدة سيستم كيا حبرت على كالصار عمو حبرت عليا سيستم نقام مقرع ما ندوني نقول بلغي عددت كالي لباحو لباحو دوحاقو يانا مدك ليست عمحدك يسنى يانا نقوني حبرت عليا كالصار سيستم كالدولدة عناك دولدة حبرنا يمك اللو دي تدكا مقرنا يسار البحنت لو كتيرا garxashna waa ku jira laakiin markaan habar jira ka hadlayno dawladdi habar jira ayaa yaris ka khaldan mid aanaga xubin baan habar jira dhigayso inagu waxa hadaynu nahay maxaa dawladda inagu xilay inagu wadaya dawladda aan dawladdu waxaanu saasinay seemaal walba ragayegi inagu dawladda seemaal ka haysanay ma qabriis khaliga ku noqday inaad ka qabriis ku caas u soo qabaysaa dawladda anaga gacmahan hayso wallahi oo bilaa oo talaaya oo maxay noo hadalay ay sameeyay hadig aan ku sideeyso ma anaga ah dadna geelashay oo iska daaqil ahaayeen halana laga maray la waxa doonaysaa inay shaqo leeyso ya anaga ayaa maxay geelashay anagu ayaa hubna waanu haysanaa lacagna waanu haysanaa ee dawladda saade ragna waanu haynaa ma garata anagu inaanu nabad ku noolaano anagu qabiil habar jecla marna ba anagu xulaas ku baaqi mayno laakiin waxaan ku soo gabanaya shaarka dawladda anagu hadaan isnaado habeenkii wax fuliya dawladdi baan qabanaysa dawladdi baa hubka yeegi cun qabtaynaysa dawladdi baan garanaysa habar jecloy habar jecloy habar jecloy waaniyo haduu bariis ku dawadadii uu ka imaan jiray bariiska dawladdu xidha hadana anagii bay gacmay naga sii xidha haduu bariis ku deesh ka socon laa wadada dheer mar ilaaha ee mabay soo qamaameen oo geelashan iyo dam garanaysa inamada yar ee geel ma jooga ma ilaaliyeen xajar ama may kuma soo duulaha ma lay karaan ilaaha